السلام عليكم ورحمة الله وبركاته. اخيارتي اذا شرفت لو حلق انت ميديا كحرن ورسول هذا عاو وحان وضاء ورعاو وحان وضاء ورعاو وحان وضاء غير دانتي وقدم بيسان وضاء ورعاو وحان لها الله يا ريع عمارو وحان لها الله يا رجي وسلكا دواء وحان لها الله يا رجي بعد وين تشوقي وحان لها الله يا انتي قواريش تربت انا اسكد عسان لها الله يا انت اللي شي صلى الله ما يعرفو عاوي وردي الله وضاء دولدنا والله الليا عيدا كان والله الليا وها عصرا يا قف البوم ماشي مكتشرة أو ورك هيجا إنه ور صحي هاي أفهم سن ور حقيقة إلهي لو قد يرينا إنه يهي أك إنه شير قرا يا ربع عاو هداد بيتش لي هذا هاي شير قرا هداد جروب كل هذا هاي كشير قرا هداد نن أهل هو ضدك أن حي وقواريس إن عبتها هاي شير قرا هدي أعطاه نو ولالا وصاحبه وقلب تلعسن شير قرأ ميلو الببقري سودو هذا عاوي ماشي اللي يرى عماره أنا أيان تان كهلا يا ما ذي عركتين إن اللقاك دوينا نوغا حوغاها نكور قبي انت اللو تشيران اوغا ماشي اللي تشوغان اوغا قواريشت ماشي كسوغ نيدان اوغا درين نمقري يددك هدان لقاك دوين وحبان اقمشيغا عنيغا عاو وحان هبا anigoo xil guntada aan hubaa 100kiiba 100 hubaa amaaro in loo jiro wax ka yar 7 km 8 km laba meelood oo kamidana aan soo hubiyay ayakuna ay ii marqaati furi karaan caawa baabuurta socoto isdaba yaacaysa leerarkooda ay u jeedaan ii marqaati furi karaan aan caawa idin sheegaya secondly waxaan caawa aad uga shakisanahay oo aan waligeyba ka shaki qabay diyaaradda xunta oo wareegta oo ciidamada ku dul wareegta oo meelaha ku dul wareegta oo qawaarishta ma aqaan meelaha u sahmisa inta laga horeeyo ogaata hamiinkii diyaaradda socoto anigu ma jecli aws weena ku soo ogaaday hamiinkii caada soo ogaaday waxaan soo ogaaday galcadan ku soo ogaaday xasan tuur yar markuu dhimanayay een xasan tuuran ka wada inta Soomaaliland diyaaradda ku soo ogaaday hamiinkii diyaaradda xunta la yirto oo hadba ciidada soo dul istaagto oo hadba meel ka dhacdo anigu waan aqaan diyaaraddaas ada kibir caawa waa laga arkay xilabi waa laga arkay amaar waa laga arkay een hobyo waa laga arkay baash hobyo aan dhihin isheeg waxa laga arkay isheeg een wasil waa laga arkay xarar dheer waa laga arkay ikaadi ha tali ha leef ku jira somogid ha maxa ya وفي عالم حاد ودا ادو هاد اي شي غربت ما هول كلا ودا اي كاد مركا انا كسو وعي تلي ها راع ما رعاو اسكت الشدا اسكت الشدا اسكت الشدا إلهي سبحانه وتعالى هذه مقن إلهي آمنة نفتينا آمنة إنا مركا دمان لها تكور آذر دمانين سوغوت الشدا وحان ربا عاوي قواريشتي إنا سينكات كان كرنا ندين شيغيا إنا سينكات ديرينا ندين شيغيا عاوي دولد الصوماليا الله اللي دولد الصوماليا يا حسن شيخ محمود أيا الله اللي حسن شيخ محمودو هذا قواريشتها لرد قاليري حسن شيخ محمودو adaa yir qawaarishta la dagaalo anaga ka adkaan inno ciidanka u jibinno meel walba gelinayna adaa yir xasan sheekh maxamudow xasan sheekh maxamudow odayga naga yaa tahay madaxweynaha naga yaa tahay caawa diyaaradda waa loo baahan yahay waxaa u baahan jeex jeex ay ka soo baxeen waxay ag joogan caadi ag baashan la amaaray ag joogan baabuuray wataan waaweyn biijiyaal ay wataan abdi bilayaal ay wataan isma qarinayaan diyaaradii xataa kor duulaysa way aragtaa way u jeedaa u jeeday tahay ma fahmi karo diyaarad u sahminaysa ciidanka ay weerarayaan inay tahan u fahmay xasan sheekh maxamuud oo caawa waa ku baahanahay waa haminimadan ku baahnaan jirna diyaaradda wixii adiga kaa amar qaata inaan noo adeejisaan rabnaa weliba bayraqdaar noo adeejisaan kaa rabnaa caawa waxaan la hadlayaa taliyaasha hurda oo hoos u foorara aan la hadlayaa taliyaasha hurdo hoos u foorro militariga loo dhiibay
military lagu ma dhiibin tufa lagu ma dhiibina waxa lagu dhiibay ciidanka Soomaaliyeed oo dhan military gisa lagu dhiibay adeer uma aanu haday xaaladu ka xuntahay meel adigu waajib ku saaran yahay lagu dhaarsho military ga Soomaaliyeed caawa waxa u dalbi kartid diyaarada daa dalbi kartid iyo daa wax walba dalbi kartid adaa laga raba waa ninka taliya ciidamada xukuma ee military ga Soomaaliyeed adigu waajib ku saaran yahay aniga Bruce Burbura qayb kuma dhihin Bruce dhunta la marin waayay ciidanka oo qayb kuma dhihin anigu waxaan ku yiri ciidanka meel kasta gurmad uga baahan yahay meel kasta ka warqaban ku yiri waa taliyaha iska fadhiidka oo ciidanka military-ga loo magacaaban la hadlaya hoos u foorar oo waraaqdi loo keena asagoon akhri saxiixay saxiixay soo dhawaad caawe aan rabaa inaan ku darsado waraaqdi loo keena inuu saxiixuu rabaa hadduu farmaajo uu rabo askarigu rabo loo magacaabayo xil ama loo magacaabayo xil muhiim oo ciidamadaas xukuman leeyahay isaga qarraf ku siina شيخ شريف أو كي صنع قرر فكوسينيا أنا عبد الشكور أو كي صنع قرر فكوسينيا ورعيدا كأداء حكومة حسن الشيخ مدح حسن الشيخ محمود أنا ودا ك مدح وينا ك ك عيدا كينا أنا كلابراتو أو رجي كلابراتو أو ماشي نور بنون كعيارة يا فانتا الودع جي لقو مدهن سك صحيح قف كل عركو عرب أو حاودي بربتا عرب أو عاد كوسو فشل مي أو سول لقو قال سنا غرغر أو كوسو أقدنتي أو حرب تاينا أودي بتماشى اللي راد يشك إن تدوسي تابركة أو حرب تاينا أودي بتركي سما حرب تاينا أودي بتورا على صحيح له أو صحيح لا حرب تا ولي بس هو صارت طلع طلع ورني كان أيضا كيجا قاضي نكان كان هو صوفر من نعبي قبيل لك من نعبي لكن كارت أيضا ما يقال له تشيستك وكفي عيه بريس كبور بورن إنه أيضا كوقيب شكلي وكفي عيه كم ما يقال وحل عيارية يبرون العيارية يسيد الله قال ده حسن الشيخ محمود إذا ما دي الله ده فريستي هل كاسة لقى قال حسن الشيخ محمود والله باش عليا ما نبى مالا لقى سوى كبينا يا أسمعنا ما فهمي حيقول والله يقول بالله يقول طلع أنا يقول حلو تدا برتاش شو أكور قبى أسكري والبوح وهالليل وح الله وحي هالليل أنت اللي قلت كبينا حسن الشيخ أكور قبى وح أنت الرادينية يا وح وح أنا الرادينية كلية اللي تشوفها حسن الشيخ هل كاس اللي نكون فيه برتاش اللي نكون فيه ما وحى عنتنا دونك كوي ذن إلهها إرسال قد النقرة همين كي عدل تنا إلهي إرسال قد النقرة ما وحى يدير نك وحى عنتنا جاء كرات سدم يدير حس الشيخ مس الدفاع ودنك الدفاع يدير ذلك يدتك يدين تميوسن كقدارن هل كاس لإنكود في نول بو وح الربعين وح لا يحصدو نول بو وح الربعين وح بابو نول بو هبل دول صحيح هبل مارك تيج أما دولة أما وصو قال وصو تقالم ما لنا عيتم وراني حلو كنت ذا حس الشيخ وحال أهل لاي todoba sano ku dhawaada ma aniga waxa ka ma dhul iyo saxiix ay ga maqashay masa waxa si ay ga maqashay bartaas leen ku dhufay odaga ha dhabar jibinina odaga inta markuu dabada u baxay markuu meel aadaba ragii wanaajin lahaayay tihiin hatta dadkii asaga dad ugu xiga ceebaysanaya xasan sheekh maxamed wariya garoonka magaalada muqdisho inay shacabki soomaaliyeed ku xayirnaadaan laba maalmood oo xasan sheekh lagu ceebaynayo lagu fashilinayo oo ragii ceebayn lahaana waliba muqdisho ay u joogan wariya ku fiirsatiin haydiin ku fiirsanay maxayeen man nin dhex gala la waayo man nin iska dhici dadka sawirada laga soo qaaday dadka shacabka boorsooyinkooda iyo kib garoonka muqdisho dhex yaal yaala miya awoodi weydeen inaa kala hagaajisan ma diyaaradaha saas wax yeelaya iyo dadka lacagta dul saaraa wax ka qaban weydeen xasan sheeqaad ceebeynaysiin sharafkiisaad ku dhacaysiin wuxuu qabtaad ku dhacaysiin ismali xasan sheeqaa waxaas wata waa la nabsanayaa beena laga sheegayaa حسن شيخا وحن كوشا قالها اللي يقول دور كورنت الله يسوى حس ان هل كنت ذو اسقى العقد الديار هذا دول صار وحسن شيخ ملعقو باهي الديار وصار تسقال دولار مو باهي حسن شيخ ميو ساعه هاي نكا هل كم مليون هل كم معلم بحيرية او قواريش تلد قال اي ميو ساعه سقال دولار مو رادين يا حسن شيخ هل كاس اللي انكل في وهاي ذو مقا عوضي يا دادك اسقى وإسلي يا حسن شيخ دادك وحقوك وناتين يوي وقوغل حارك وصمين لها هل كاس بيلا هل كاس وريا أضجها عبيننا دتك جمل كبرادك لودي بي أي واجب كسرية مدالة كم ذا واجباتك صورك مقدش الله قصو قاضي أو حسن شيخ لوع عبيني أقول ليه هي إيش يا حسن شيخ دتك يا ربارك كحيرة أديك يا مسؤولية دي هذا كش قله أو جمل كبرادك حسن شيخ محمد كودي بت متك نسل لودي بتا كش قله أو ما هتصل عندي يرادو أقاسمها وأمنجي إنه يا ربارك ننكر الدرو أو دتك ديالها صار العقل عنك صاروا حتى حقوا لي أودون أولي وأمنجي ومتك قبل كبرادر تليها بوليس كاكو شقاله نول بوالكاس وحرادين يالكاس
وانا ذين كارع عاو عريقو حلق انت ذا قواريشا ودن كي قول لوغي سان مدح ويني وا عيبين سان دلك ياد عيبين سان كو عيبين يا ودن قد حفر يماشي اذي كان والاسي عيبين سان سان نوال باو حول عرية قرية او كلستو مالي نول مالميت كليا ايدي موغن رمدح وينها ودن كان لحرية وعدو كلو حرية وحا عنتين همين كان لاتين ويدن يا بيهن للا الهي دين قرى ارسا قد دين لنا الدون كان لاتما دين قف بلا آدن انا قعان او هرسطان اذا مدر تشنكرو إيه ودنك يدلك يددك بإنا وحكو ليدين اسكرنا الدعية ومدح وينها قرب استاقي انتا سان الله سو الرضا قل دان اقول لسو قد بنا ايربورك مقدش اللي قسو قد بنا ايو وعاد بعنو قيرا موبايل واتن توتا وصوصا ورا داتك هوصي قصو دراي وليا حيل قنت دو عرق سيد داتك اللو قلاي مقالا دي مقدش دو اللو قلاي عرقنا اذي كي عيب انكو تا رق اللو دي بتواجبات كي عيب كتا انتا سان الله عمارا ماش اللي يرا عاوة اسكو تشتو اسكو تشتو الهي با امقان عيالنا امقان عيالنا امقنا وحي ريا عمارا او قرمدو اادي كرا او كاقنو ها آدم أدي آدم يسلام السلام عليكم ورحمة الله وبركاته أنا وحيل قلت ذا عاو وان حبيب صنعي انت صانع كده